نن ختم القرآن دے ظرف مدرسہ فرقانیہ کی وریگی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی سمرا خیستہ ختم القرآن دے دپاک اللہ عظیم احسان دے او سمرا خیستہ ختم القرآن دپاک اللہ عظیم انسان ہے دپاک اللہ عظیم انسان دے غٹی چی دی گل شاوی زرد دی گلونو گل دستا کے غٹی چی دی گل شاوی زرد دی گلونو گل دستا کے فریقی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی نن ختم القرآن دے ظرف مدرسہ فرقانیہ کی وریگی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی شولی کامیاب طالبانو دا دن دا شامی پتنگانو او شولی کامیاب طالبانو دا دن دا شامی پتنگانو دا دن دا شامی پتنگانو قاری رشید محمد کڑی محنت ہر لمحہ کی قاری رشید محمد کڑی محنت ہر لمحہ کی فریقی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی نن ختم القرآن دے ظرف مدرسہ فرقانیہ کی وریگی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی حسین وقاسم بالعرفانا یادی قرآن کلو پخشانا او حسین وقاسم بالعرفانا یادی قرآن کلو پخشانا یادی قرآن کلو پخشانا اسلام حضرت سینا شولنن حافظان دا دن چینا کے اسلام حضرت سینا شولنن حافظان دا دن چینا کے فریقی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی نن ختم القرآن دے ظرف مدرسہ فرقانیہ کی وریگی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی کبھی فخرون اپری مرپلارا عبدالسلام آغاز نظارا او کبھی فخرون اپری مرپلارا عبدالسلام آغاز نظارا عبدالسلام آغاز نظارا عباس حمد جمیلا وزلی دل نندی دارا کی عباس حمد جمیلا وزلی دل نندی دارا کی فریقی رحمتونا ماشاءاللہ دیخ کلی باغیچہ کی نن ختم القرآن